السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. نحمده ونصلی علی رسوله الکریم. الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسوله الکریم وعلی آلہ وصحابہ اجمعین. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الذی خلقنی فہو یهدین والذی هو یطعمنی ویسقین واذا مرضت فہو یشفین. اج اللہ پاک دی ذات نے احسان علیہ ظہیر صاحب دے کار انہاں دی تیمارداری واسطے، بیمار پرسی واسطے، عیادت واسطے اللہ نے حاضری دا موقع عطا فرمایا ہے، اور اللہ پاک دا شکریہ ادا کرنے ہاں جس ذات پاک نے ساڈے برخردار نوں، ساڈے بچے نوں اور دین دے خادم نوں اور شہدائے اہل حدیث دے ماشاءاللہ محب نوں صحت عطا فرمائی ہے، بلکہ اللہ نے دوبارہ زندگی عطا فرمائی ہے. میں مولانا عنایت اللہ صاحب نوں مبارک دینا، یزدانی صاحب نو عنایت اللہ، ہاں جی، اور حاجی اشرف صاحب نو مبارک دینا. اللہ پاک دی ذات پاک دا شکریہ ادا کرنا کہ جس اللہ تعالی دی ذات عظیم نے ساڈے برخردار نو صحت دے نال نوازیا ہے، اور اج الحمدللہ اسی اتھے جمع ہوئے ہیں. شاعر اسلام حافظ سلمان ربانی صاحب الحمدللہ تشریف فرما نے، اور مجاہد اسلام مولانا عظمت اللہ ڈوگر صاحب تشریف فرمائے، اور شیر بہادر مولانا عبدالقادر تشریف فرمائے، اور رس گلہ اویس ماشاءاللہ تشریف فرمائے، اور شعیب اختر صاحب الحمدللہ تشریف فرمائے، مولانا نعمان صاحب ماشاءاللہ مجاہد اسلام تشریف فرمائے، اور مولوی منظور دا پتر محمد حسین ماشاءاللہ بڑی سونی کوٹی پا کے تشریف فرمائے، اور مولوی منظور دا پتر اسامہ منظور ماشاءاللہ بڑی ودیا ٹوپی پا کے تشریف فرمائے. اللہ نے عالم بنائے، خطیب بنائے، باعمل بنائے، اور میرا دل بڑا ماشاءاللہ خوش ہو رہا ہے کہ اپنے بچے دی صحت ویکھ کے احسان علیہ ظہیر نو اللہ پاک نے شفا دتی ہے، اور مینوں آرڈر فرمایا گیا ہے کہ دعائیہ کلمات، اور حافظ سلمان ربانی صاحب نے یہ بھی فرمایا ہے کہ مکہ مدینے دے بارے بھی تسی عمرہ کر کے آئے ہو، تین چار دن ہوئے نے. الحمدللہ جدوں ہسپتال میں پتہ لین واسطے گیا احسان علیہ ظہیر صاحب دا اور مولانا عبدالرزاق صاحب دے بیٹے دا، اللہ عبدالرزاق صاحب دے بیٹے دی اکھ بھی صحیح فرمائے، شفا کاملہ عاجلہ عطا کرے، اور جیڑا بچہ دھماکے دے اندر شہید ہویا اللہ اس نو کروٹ کروٹ جنت عطا فرمائے. اور میں جو گیا الحمدللہ عمرے تے، میں جا کے الحمدللہ نفل بھی ادا کیتے نے شکرانے دے، اور الحمدللہ بیت اللہ دے طواف دے دوران پورے 17 چکراں دے اندر احسان علیہ ظہیر واسطے صحت دی دعا کیتی ہے الحمدللہ. اور میں اللہ پاک دا شکریہ ادا کرنا کہ جس اللہ نے عمرے دی توفیق بخشی. دعا ہر سال ہے میری کہ میں مولاد گھر جاؤں، دعا ہر سال ہے میری کہ میں مولاد گھر جاؤں، کرے منظور جے اللہ میں حج عمرہ کریا. ہے کعبہ کعبے والے دا مدینہ کملی والے دا، جا ویکھاں مسجد نبوی نوں، جا ویکھاں مسجد نبوی نوں، نفل شکران دے پڑھیا.
دعا ہر سال ہے میری کہ میں مولاد گھر جاؤں، کہ دعا ہر سال ہے میری کہ میں مولاد گھر جاؤں، کراں طواف میں پج پج کے پیواں زمزم میں رج رج کے، کراں طواف میں پج پج کے پیواں زمزم میں رج رج کے، دل دیئے تمنا ہے دل دیئے تمنا ہے میں اس نو پورا کر آؤں، چاچو ماسٹر رحمت اللہ یزدانی صاحب، نعرہ تکبیر، کراں طواف میں پج پج کے پیواں زمزم میں رج رج کے، دل دیئے تمنا ہے میں اس نو پورا صفا مروہ دے ول دوڑا میں مائی حاجرہ وانگوں، نہایت بے قراری وچ ادھر جاواں ادھر آواں، نہایت بے قراری وچ ادھر ادھر جاواں، دعا ہر سال ہے میری میں مولاد گھر جاواں، دعا ہر سال ہے میری کہ میں مولاد گھر جاواں، چوڑا کنکر مزدلفہ تو جا مارا میں شیطاناں نوں، چوڑا کنکر مزدلفہ تو جا مارا میں شیطاناں نوں، اے سنت ابراہیمی اے سنت ابراہیمی میں اس نو ادا کراں، دعا ہر سال ہے میری کہ میں مولاد گھر جاواں، دعا ہر سال ہے میری کہ میں مولاد گھر جاواں، کرے منظور جے اللہ میں حج کعبے دا کراں، اور حضرت ابراہیم علیہ السلام دے جڑے کلمات اللہ نے قرآن پاک وچ بیان فرمائے نے او میں تواڈے سامنے ایتا وی اوہی پڑھیاں، حضرت ابراہیم علیہ السلام دے الفاظ کی نے، الذی ہو خلق الذی خلقنی فہو یہدین، میرا اللہ ہوئے الذی خلقنی، میرا اللہ ہوئے میرا الہ ہوئے میرا حاجت روا ہوئے جنہیں میرے پیدا فرمایا،
الذي خلقني فهو يهدين جنہیں میں نے پیدا فرمایا اور پیدا کرنے کے بعد میں نے سیدھے راہ لایا میری رہنمائی فرمائی ہے اور اگے جڑے الفاظ ہیں والذی هو یطعمنی ویسقین میرا اللہ وہ ہے جڑا مینوں کھلاندا ہے تے مینوں پلاندا ہے اس تو اگلے الفاظ وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ جدو میں بیمار ہو جانا میرا رب مینوں شفا بھی عطا فرماتا ہے اس واسطے اللہ کریم شفا دین والی ذات اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی دعا جو آپ نے دعا فرمائی جو آپ نے دعا دسی اذهب الباس رب الناس واشف انت الشافی یا اللہ تو ہی شفا دین والا ہے اللہ تو ہی شفا دین والا ہے